السلام عليكم، نشوفوا واحد احتمالين واحد اخر في الدرس ديال المتتاليات. شوفنا هنا ليكزيرسيس كيقول soit un, une suite définie sur n par un plus 1 est égal à 2 moins 1 sur un ou le premier est égal à 0 est égal à 2. Le premier il a montré que quel que soit un appartenant à n, un supérieur strictement à 1. Donc si mes bénéfices, même si un qui est égal à n ou là quel que soit un appartenant à n, comme je le raisonnement par récurrence ou là je vous le dis, nous devons l'initialisation. Donc on va soit واحد la proposition Pn نسميوها Pn هي un كبر من واحد. كنبداو اول ايطاب هي لينيسياليزاسيون. لينيسياليزاسيون كنشوفو واش بي زيرو حتى هي محققة. بي زيرو هي شناهي؟ هي كنعطيو n ايكالا زيرو. دونك يو زيرو عندنا حسب لينونسي هي شناهي؟ ايكالا ايا ايكالا دو est égal à 2, donc, واش كتحققنا هادي ولا لا؟ بيان سور، أكبر قطعة من واحد. دونك، l'initialisation est vraie. دابا غنمشيو نشوفو l'hérédité. l'hérédité شناهي؟ هي on suppose que Pn est vrai، ونبينو Pn plus 1 حتى هي vrai. On suppose que Pn vrai, on bien obtient Pn plus 1 c'est vrai. D'accord? On se trouve, on bien on a eu n plus 1 qui veut que ça soit, ou là, qui peut être un de 1. Donc, on va essayer de faire quoi? C'est la taille de la serre de un plus 1. Donc, on a, حسب l'hypothèse de récurrence, ou la faradie de la récurrence, on a eu un plus un, qui peut être un de 1. D'accord? Qu'est-ce que c'est là? نحاولو نديرو التغيير ديال هادي. شوف شوية بشوية عندنا أو أن، بعدا نديرو أن سور أو أن. ديما المقلوب كنقلبو حتى لوغط أصغر من واحد. دابا غنضربو في موان زان باسكو عندنا هنا موان. إلا ضربنا في موان زان هنا ومن الهي هتولي عندنا موان أن سور أو أن والهي هتولي عندنا موان. ولكن نردو البال لوغط كيتبدل باسكو ضربنا في عدد سالب. داكور اشنو اللي ناقصنا باش نوصلو التعبئه ديال ان بلس ان؟ هي نزيدو جوج من هنا. دونك الا زدنا جوج هنا نزيدوها في الجهه الاخرى تولي 2 موان 1 سور او ان اكبر. الا زدنا جوج هنا تولي جوج ناقص واحد اش بقى لنا؟ واحد. وهذه هي شناهي؟ هذه راهي او ان بلس ان. دونك اشنو بينا؟ بينا ان بي ان بلس ان فغي سي بي ان فغي. Donc, supposons que c'est vrai, ou bien que c'est vrai, je vais vous le dire, selon la récurrence, ou selon le raisonnement par récurrence, les brichots, on a montré que, quel que soit n appartenant à n, un supérieur strictement à 1. Nous avons le seul qui nous a étudié la monotonie de un, ou la odrus rataba de un. غادي نبينو واش تزايديه ولا تناقصيه. الحاجه الوحيده اللي غنديرو غادي نشوفو الاشاره ديال الفرق ديال او ان بلس ان موان موان او ان. دونك اون او ان بلس ان موان او ان ايتيغال او ان بلس ان حسب التمرين هي 2 موان ان سور او ان ناقص او ان. هنا غادي نشوفو الإشارة ديالها، إذا كانت موجبة غنقولو بلي المتتالية تزايدية، إذا كانت سالبة غادي نقولو بلي المتتالية أو أن تناقصية. دونك غنشوفو الإشارة ديال هادي، غنحاولو نوحدو المقام اللي هو أو أن. دو غتولي دو أو أن موان زان موان هنا مكاين والو غنضربو في أن غتولي موان أو أن أو كاغي.
داكوغ غنجيو هنا نديرو نحاولو نخرجو هاد لو موان باش ميبقاش لينا راه سقف يو ان او كاري نحاولو نعملو بيه هاد ولادنا يو ان او كاري هنايا معندنا والو باش تولي بلوس غنديرو موان دو يو ان اش من هنا بلوس ان لو تو سور يو ان فوالا هنا خصنا نلاحظو واحد الحاجة هادي على شكل اكس كاري موان 2x بلوس 1 هذه ماشي طبيقة هامة اللي هي x موان ز او كار هذه خصنا نلاحظوها فيت في دونك نجيو هنا نديرو ايكال لو موان يبقى خارج دونك هو لو يو ان يو ان موان ز لو تو او كاري لو تو سور يو ان دونك خصنا نشوفو الاشارة ديال هذا باش نعرفو واش المتتالية تناقصية او تزايدية للفوق عندنا موجب باسكو او كاري يعني داكور لتحت يو ان يلاه بينا السؤال اللي قبل ستريكتومون سوبيريور ا ان دونك الفوق والتحت بوزيتيف مع هاد لو موان نيجاتيف نجيو هنا نقولو كار يو ان سوبيريور ستريكتومون ان هادشي بيان سور بينا كيلك سوا ان ابارتينون ان غران تان والفوق راه بيان سور راه بوزيتيف باسكو سي الكاري كنجيو كنقولو بلي دو يو ان بلس ان موان موان يو ان كيدير راه نيجاتيف اذا حسب الدرس انسي المتتالية يو ان اي اي ديكخواسانت اولا تناقصية يو ان تناقصية فوالا ندوزو للسؤال اللي جاي نكملو في التمرين هنا قالك ديدويغ كو يو ان اي كونفيرجونت اولا استنتج ان يو ان متقاربه شنو في الدرس باش نبينو ان متتاليه متقاربه اولا اون سويت كونفيرجونت عندنا جوج الحوايج سوا كنبينوها تزايديه ومكبوره كروسانت اي ماجوري اولا دي كروسانت اي مينوري تناقصيه ومصوره وكاين حاجه ثالثه هي تقبل نهايه منتهيه حنا هنا باقي ما وصلناش ما بغيناش نحسبوا الليميت باش نعرفوا واش منتهيه ولا لا دونك بيننا قبل مني يو ان تناقصيه وبيننا حسب السؤال الاول ان يو ان اكبر قطعه من واحد يعني مصفوره بواحد حنا بينا تناقصيه يكفي ملي دي جو هادشي انا مونتري كو يو ان est décroissante et minorée bash et minorée par 1 حتجبنا يو ان كي دايره اكبر قطعه من واحد دونك حسب هاد لا كونديسيون اي هاد لا كونديسيون كنقولوا بلي يو ان اي كونفيرجون تو سامبلومون حيت قالك هنا ديدوير استنتج يعني شي حاجه قبل اي كونفيرجون او لا متقاربة دوزو السؤال الثالث قالك اون بوز نضع في ان ايتيغال يو ان موان 2 سور يو ان موان 1 هادشي كيلك سوا ان ابارتينون ان مونتري كو في ان بلس 1 موان في ان ايتيغال موان 1 سي ان سامبل كالكول نمشيو هنا On a Vn plus 1 moins Vn est égal. On a le Vn ici. Donc Vn plus 1 égale n, n plus 1. Avec un peu de calcul, mais ce n'est pas simple. Vn plus 1 moins 2, le tout sur n plus 1 moins 1, moins Vn. Moins 2 sur un moins 1. D'abord, on a un plus 1. Si on a l'annonce de le rôle, un plus 1, il y a 2 moins 1 sur un. D'accord? Moins 2. Le tout sur 2 moins un moins 1. Moins. Très bien, on va le retirer là.
un moins 2 sur un moins 1. Donc, égal. On va aller jouer. Est égal. Deux, je moins 2, je cherche moins 1. Est-ce un 2 moins 1 est 1, moins 1 sur un. Moins un moins 2, le tout sur un moins 1. Je vais vous montrer comment faire parce que c'est simple. Je vais vous montrer comment faire. Je vais faire A sur B, le tout sur C. A, je vais vous montrer. Je vais vous montrer le B. Le B, je vais vous montrer A sur BC. Donc, il y a pas de leader qui m'a donné égal. D'abord, on va choisir le leader. Ça, tu le lis. Moins 1 sur. Et là, on va choisir le leader. UN moins 1. Moins. UN moins 2. Le tout sur UN moins 1. Là, on va choisir. Maintenant, on va choisir le leader. UN. موان زان شنو كاين هنا هي نجمعو الوسطية موان زان ردو البال هاد الموان مع السطر ديال الكسر راه بحال لو موان قدام لي بارونتيز تولي هنايا موان يو ان موان موان دو هي بلوس دو بلوس دو ردو معايا البال غادي نمشي هاد الجهة باش نربحو شوية لسباس نكملو هنا شادي بقا ايتيغال دو موان زان هي ان moins un, le tout sur un moins 1. Maintenant, je vais dire que bien noir qui est égal à moins 1, d'accord? Un jour, on a le fort, la partie est dans l'opposé de l'air. Donc, il suffit de factoriser par moins 1. On va jouer un moins 1, je vais jouer un moins 1, le tout sur un moins 1. غادي نسامبليفيو هادي مع هادي بقات نبقى والو ولكن بقى لو موان هو موان موان زان سو كي فالي ديمونتري سؤال بي كيقول لنا اكخيغ في ان اون فونكسيون دو ان او لا اكتب في ان بدلالة باش نكتبو في ان اون فونكسيون دو ان خصنا نعرفو لو تيب ديال في ان حسب الدرس نعرفو شنو هي واش متتالية هندسية او لا حسابية حنا يلاه بينا اون فيان دو مونتري كو في ان plus 1 moins vn est égal à moins 1. Donc, elle est arithmétique. Elle est arithmétique. Elle est arithmétique. Vn plus 1 moins vn, qu'est-ce que c'est petit r, le wall ss. Le ss est moins 1. Donc, elle est arithmétique. Je vais vous dire, donc, vn est arithmétique. إلا كانت متتالية حسابية كنجيو كنقولو في ان حسب الدرس هي في زيرو بلوس ان فوا اغ دونك ديك الساعة كنمشيو نحسبو في زيرو و اغ راه عندنا هو موانز دونك كنجيو كنقولو في زيرو ايت ايكال على حساب لانونسي في ان هي يو ان موان دو سوغ يو ان موانز ان دونك في زيرو هي يو زيرو موان دو سوغ يو زيرو موانز ان و يو زيرو حسب التمرين هي جوج جوج ناقص جوج على جوج ناقص واحد صفر على واحد هي صفر كنجيو كنقولو بلي في ان كتساوي في زيرو اللي هي زيرو نخليوها والو و اغ هي موانز ان موانز ان بوا ان هي موان ان دونك فوالا هادي هي ليكريتور دو في ان اون فونكسيون دو ان نمرو دابا لسؤال سي montrer que quel que soit n appartenant à n, un est égal à n plus 2 sur n plus 1. C'est bon. On a. Et là, c'est une vn de n. Donc, nous allons se relever de malum. Donc, je n'ai rien. Et là, je vais vous dire que un en fonction de vn, on a de vn de l'expression d'air. Donc, et là, vn est égal à un. De la lettre un. Il y a un. Moins 2 sur un moins 1.
نحاول دابا نجبدو يو ان اون فونكسيون دو في ان ونعوضو في ان بالاكسبرسيون ديالها اللي هي اللي لقينا دابا هي موان ان داكور دونك كنجيو هنا نديرو جوج وسطين جوج طرفين دونك كتولي عندنا في ان فاكتور دو يو ان موان 1 ايت ايغال يو ان موان 2 درنا لو برودوي ان 3 دونك vn un حاولوا نديو كاع لي un جيبهم من هاد الجهه داكور اش ملي عندنا موان vn ايت ايغال un موان 2 نجيبو كاع لي un هاد الجهه عندنا vn فوا un un جيبوه هنا اش ملي عندنا موان un vn تشيل هي موان vn تشيل هي تولي vn موان 2 فوا بلاصه دونك هنا غنعملو ب un حيت حنا غرضنا ب un vn moins moins 1 sur est égal pardon vn moins 2 donc un est égal vn moins 2 sur vn moins moins 1 نجيو نكملو هنا في هاد ليسباس باش نستغلو حتى هو دابا يكفي ان نعوض vn بالاكسبرسيون ديالها Donc un est égal, je n'ai vn, il y a moins, moins n. Donc, moins 2. Et là, tu as obtenu moins n, moins 1. Dis-moi, je vais vous dire, je vais vous dire, je vais vous dire, n plus 2 sur n plus 1. Voilà, c'est le moins, hey donc. Donc, on a mis le fond de moins ou de moins. Moins n plus 2. Tu as le mis le moins. n بلس 1 هنا راه بحال نضرب الفوق في موان زان والتحت في موان زان دونك نحيدو هاد الموان مشات مع الموان بحال قلتي موان زان مشات مع موان زان بقات n بلس 2 سيغ n بلس 1 سو كيل فالي دامونتخي انا السؤال الاخير ديال حساب النهاية سهل حساب النهاية هنا نبداو انا نجبدو بعدا ليكسبرسيون ديال un انا un يلا بيناها يلا بينا اللي شناهي هي n plus 2 sur n plus 1 donc on a dit que le delta j'ai dit qu'on a dit akbar os tel akbar os donc limite de un en plus d'infini il y a limite ou là on peut dire on a mis le n une fois donc 1 plus 2 sur n, d'accord, sur n, 1 plus 1 sur n, donc n touché à n, or, limite de 1 sur 2 sur n est égal à combien? En plus l'infini bien sûr, est égal à 4 0, parce que 2 sur l'infini 0 est égal à 1, c'est simple, car limite de 2 sur n est égal à est égal à 0 en plus l'infini. Et limite lorsque n tend vers plus l'infini d'iel 1 sur 1 plus 1 sur n est égal à 1 de même. Maintenant, est-ce que je vois j'ai dit car limite d'iel 1 sur n lorsque n tend vers plus l'infini est égal à 0. D'où bien dans le fort qui est le 1 ou le 1 donc 1 sur 1 est égal à 1. Donc limite de un est égal à. هنا غادي نكونو سالينا الفيديو ديال هاد التمرين الى عجبكم الفيديو بارطاجيو مع صحابكم وخلوا لنا دي كومونتير واللي بغى تمارين اضافيه ما عليه غير يتابونا معنا ويدخل يشوف تمارين اخرى يلا نقول لكم هاد الساعه بون كوراج وان شاء الله نشوفكم في الفيديو الجايه الخوت في امان الله السلام عليكم.